السلام علیکم محترم ناظرین، محمد سلیم اختر گھلو، آپ کا بھائی، آپ کی خدمت میں حاضر ہوں اور آج آپ کے لیے ایک نویں نکور مزاحیہ غزل لے کر آپ کی خدمت میں حاضر ہوں۔ امید کرتا ہوں کہ آپ کو یہ نظم بہت پسند آئے گی۔ اگر آپ کو یہ ہماری نظم پسند آئے تو آپ نے ہمارے پیج کو فالو کرنا ہے تاکہ اس طرح کی تمام ویڈیوز آپ کو ملتی رہیں۔ تو چلیں دوستو، ہم اپنی نظم کا آغاز کرتے ہیں۔ جݙاں دی کݨک جوان تھئی اے، جݙاں دی کݨک جوان تھئی اے، یار ساݙے نایاب تھی ڳن۔ جݙاں دی کݨک جوان تھئی اے، یار ساݙے نایاب تھی ڳن۔ اساں کپیندے ودے ہیں کݨکاں، تے غائب سالے جناب تھی ڳن، تے غائب سالے جناب تھی ڳن۔ بھوں اساکوں چا بݨایا بھالوں، تے داݨے چاوݨ عذاب تھی ڳن۔ جݙاں دا کݨک the rate ڈھٹھے، وپاری شاہ نواب تھی ڳن، وپاری شاہ نواب تھی ڳن۔ ساݙی رت کوں پئے رڄ دے پیندن، خون ساݙے شراب تھی ڳن۔ ادھاراں چا چا کے تھک ڳئے ہیں، پٹھے ساݙے حساب تھی ڳن۔ ساݙی کݨک نی گھندا کوئی ہݨ، ساݙی کݨک نی گھندا کوئی ہݨ، اساݙے حاکم قصاب تھی ڳن۔ مہنگیاں کھاداں تے سستے داݨے، ڄٹاں دے خانے خراب تھی ڳن، ڄٹاں دے خانے خراب تھی ڳن۔ کمر وہیسوں کݙہیں نہ کݨک، کمر وہیسوں کݙہیں نہ کݨک، ساݙے طرفوں جواب تھی ڳن۔ جݙاں دی کݨک جوان تھئی اے، تے یار ساݙے نواب تھی ڳن، تے یار ساݙے نایاب تھی ڳن۔